جو مديني وارو سائين پاڻ خيمي جي در تي ويٺا هيا. حضور جي هٿن ۾ هڪڙو نيزو هيو. نيزي کي هيئن کوڙيون، انهي تي تيغ هڻي. نيزو کتل خيمي جو در آ. هن خيمي ۾ اندر چار شخصيتون هن. پنجين ذات منهنجي مٺي محمد ڪريم جي سهڻا حبيب انهي خيمي جي در تي پنهنجي نيزي سان ٽيڪ لڳائي حضور خيمي جي در تي ويٺا آهن ۽ خيمي جي اڳيون صحابن جي جماعت گڏ هئي. اصحابي خيمي جي اڳيان مشتاق نگاهون مصطفيٰ جي مکڙي ۾. اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ مان يار جو ديدار ڪيان. اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ يار جو ديدار ڪيان. يار جو ديدار ڪيان. او سردار جو ديدار ڪيان. اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ مان يار جو ديدار ڪيان. اڄ اکيون ڇڏيو ڇنڀڻ. اصحابن جون نظرون حضور جي مکڙي ۾. اوچتو حضور هيئن گردن مبارڪ مٿي ڪيو، جيئن ڪا ڳالهه چوڻ جي لاء. سائين جن هيئن جو ڪنڌ مبارڪ مٿي کنيو ته اصحابن جون نگاهون مصطفيٰ جي چهري ۾، انهن جا ڪن مصطفيٰ جي آواز ٻڌڻ جي لاء مشتاق. خدا جو قسم آ، حديث ۾ ٿو اچي، جيڏي مهل اصحابي سائين جن جي اڳيان ايندا ها نه، هيئن جو نگاهه لڳائي ويهندا ها ته ڪاٽو نه چوريندا، هيڏي هوڏي نه ڏسندا ها. اها گهڙي به مصطفيٰ جي مکڙي کي ويٺا ڏسن. ڪن متوجه ٿيا، اکيون منتظر، ذهن منتشر، هر ڪنهن جي نگاهه مصطفيٰ جي مکڙي ۾. حضور ڏي نهارڻ پيا. اوچتو زبان نبوت چري، حضور جن گفتگو فرمائي. جڏهن ٿو ٻولين چپن کي چولي، کنڊون ۽ ماکيون مکڻ ٿو گهولي. جڏهن ٿو ٻولين چپن کي چولي، کنڊون ۽ ماکيون مکڻ ٿو گهولي. اکر اکر آهي موتي ماڻڪ، اهي ته ڪنهن جو خطاب ناهي. او جان جانا، او شاهه شاهه، جڳ ۾ تنهنجو سي جواب ناهي. او جان جانا، او شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي. مٺا تون ماهي مليح آهين، سخا ۾ سج کان به سجي آهين. سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. حضور گفتگو فرمائي، اصحابي متوجه ٿيا. اصحابي 2 4 8 9 يا پوري جماعت هئي. پوري جماعت هئي. سائين جن فرمايو، يا معشر المسلمين. جماعت. هاڻي هي هيترا ماڻهو هن جماعت کي محشر چئجي. هيڏي وڏي جماعت هجي نه ان کي محشر سڏبو. معنيٰ حضور هاڻي جيڪا ڳالهه پيا ڪن سا هڪ ٻن سان نه پر پوري جماعت هئي. سائين فرمايو يا معشر المسلمين اي مسلمانن جي جماعت انا سلم لمن سالم اهل الخيمه. اي مسلمانن جي جماعت ٻڌو، هن خيمي ۾ جيڪي ويٺا آهن نه، جن سان اهي چارئي صلح ڪندا، منهنجو انهن سان صلح. وحرب لمن حاربهم، جيڪو انهن چئن سان جنگ ڪندو، منهنجو انهي سان جنگ جو اعلان آ. جيڪو انهن چئن سان جيڪي منهنجي خيمي ۾ موجود آهن، جيڪو انهن سان پيار رکندو، انهي سان منهنجي پيار جو اعلان آ. جيڪو انهن سان جنگ ڪندو، انهن سان منهنجو جنگ جو اعلان آ. ولي لمن والاهم، جيڪو انهن سان انهن کي دوست رکندو، مان محمد انهي کي دوست رکندس. جيڪو انهن خيمي وارن سان پيار رکندو، منهنجو ان سان پيار. جيڪو انهن سان بغض عداوت رکندو، منهنجي به ان سان جنگ جي. سمجهه ۾ آيو؟ خيمي ۾ چار ڪير هيا؟ مولا علي رضي الله تعالى عنه، خاتون اطهر سلام الله عليها وعلى ابيها، امام حسن رضي الله تعالى عنه، امام حسين رضي الله تعالى عنه. چار شخصيتون. سائين فرمائن ٿا جيڪو انهن سان پيار رکندو، منهنجو انهي سان پيار آ. جيڪي انهن سان صلح ڪندا، منهنجو انهي سان صلح آ. جيڪو انهن سان جنگ ڪندو، منهنجي انهي سان جنگ آ. سبحان الله. هاڻي اڳتي حديث جا لفظ ٻڌو، دل تي هٿ رکو ته مان حديث پڙهان. سبحان الله. سبحان الله. ڌيان تي هٿ رکو. سبحان الله. شيعا، سني، وهابي، ديوبندي سڀ ٻڌو. مديني واري سائين جو فرمان، مان ڪتاب جو حوالو ڏئي ويٺو آهيان، وري به ماتلي پري ناهي، جنهن کي شڪ ٿئي ته هليو اچي. پر پٺ بڪواس نه ڪجانء، جي ڳالهائڻو آهي هتي ميدان ۾ آ، تنهنجي ڇنڇري. سائين فرمائن ٿا لا يحبهم الا سعيد الجد طيب المولد. انهن چئن سان اهو پيار رکندو جنهن جو نسل صحيح هوندو. جيڪو پنهنجي پيءُ جو پٽ هوندو، جنهن جو نطفو صحيح هوندو، جيڪو حلالي ٻار هوندو. هاڻي جملو لفظ هاڻي ٻڌايو، سمجهو ٿا نه؟ جيڪو انهن سان پيار رکندو، پيار اهو رکندو جنهن جا ڏاڏا پاڪ هوندا، اباڻا صحيح هوندا، نطفو صحيح هوندو، پنهنجي پيءُ جو پٽ هوندو، اهو ئي انهن چئن سان محبت رکندو. سبحان الله. حق دلبر، دلبر سائين، دلبر سائين، دلبر سائين، سبحان الله. جدي ۾ ويس، جدي ۾ هڪڙو فقير چي منهنجي پٽ جو نالو رکيو اٿم حسنين. حسنين نالو رکيو اٿم. هڪڙو چي مون کان به پڇي. ۾ شادا، هي ڪهڙو نالو رکيو اٿئي حسنين، حسنين ڇا آهي؟ مون چيومانس حسنين توکي خبر آهي ته ڇا آهي، ڪهڙو نالو آهي؟ مديني واري سائين جا ڏوهٽا هيا، حضور جي نياڻي جا ٻه فرزند هيا، امام حسن، امام حسين. ان حسن حسين کي گڏائي سڏبو آهي حسنين. چوڻ لڳو حسن ڪير آهي، حسين ڪير آهي؟ چي تون مسلمان آهين؟ چي ها مان مسلمان آهيان. چي تون مسلمان آهين توکي حسن حسين جي خبر ناهي؟ چي مان اهي نالا اڄ تنهنجي واتان ٿو ٻڌان. مسلمان سڏائي اڇي ڏاڙهي سان 40 سالن کان عمر مٿي اٿس ان کي خبر ناهي ته حسن ڪير آهي حسين ڪير آهي. توهان جي سنين جا عالم زنده باد جن توهان کي اهل بيت جي محبت سيکاري. جن ملڪن ۾ پاڪن جو بيان ئي نه ٿو ٿئي، منبر تي محراب تي اهي توحيد ۽ شرڪ جي ڳالهه ڪندا، نبي جي گهراڻي جي ڳالهه نه ڪندا، انهن ماڻهن کي اها خبر ڪونهي ته حسن ڪير آ، حسين ڪير آ، پر الله جو شڪر آ اسان جي ٻچي ٻچي کي خبر آ ته حسن حسين اسان جي سرن جا تاج آهن، اسان جا محبوب آهن. شڪر آ. سني جو ٻچو ٻچو حسنين سان پيار رکندو آ. ڪنهن جو پيار آ؟ ڪنهن جو پيار آ؟ بس فيصلو هتي ٿو ٿئي. ڪهڙا ڪهڙا؟ ۽ سائين فرمائن ٿا، ولا يبغضهم الا شقي الجد ردي الولاده جيڪو ماڻهو انهن سان بغض رکي، انهن چئن سان بغض رکي، انهي جا ڏاڏاڻا صحيح ناهن. پيء ڏاڏا انهي جا صحيح ناهن ۽ انهي جي گندي پيدائش، ردي الولاده، ردي الولاده، گندي پيدائش، بري پيدائش. وري وري مون کي اهو لفظ نه چورايو توهان سياڻا آهيو. ها ردي الولاده. گندي پيدائش اهي هن جن کي حسنين ڪريمين سان بغض آ، مولا علي سان بغض آ، نبي جي نياڻي سان بغض آ، اهي گندي پيدائش وارا، ڏاڏنگ انهن جو صحيح ناهي، پيء ڏاڏا انهن جا درست ناهن، محبت انهن چئن سان اهو رکندو آ جيڪو حلالي ٻچو هوندو. هاڻي هڪڙي حديث ٿو ٻڌايانء، جي هيانء نه ٺرئين ته مان توکي ڏوهي آهيان. ٻڌندين حديث؟ ٻڌندين مديني واري سائين جو فرمان؟ مون کي شعر به ڏيڻ ايندا آهن پر مون کي مزو ايندو آهي نبي جي حديث پڙهڻ ۾. هڪڙي ڏينهن مديني وارا سائين آيا مسجد نبوي شريف ۾. اها مسجد جنهن ۾ هڪڙي نماز پڙهو ته 50,000 نمازن جو ثواب. حسين ڪلهوڙي ڳوٺ ۾ 50,000 نمازون پڙهي، داليء ۾ 50,000 نمازون پڙهي، مسجد نبوي ۾ هڪڙي نماز. اها به مون کي به خبر آهي ته تون هتي 50,000 پڙهندين، پنج ئي ڪونه ٿو پڙهين. تنهنجي لڇڻن جي مون کي به خبر آهي. الله شل سڀني کي مسجد نبوي ۾ نماز نصيب ڪري. هڪڙي نماز پڙهي 50,000 نمازن جو ثواب. هيئن منهنجا سهڻا حبيب جو آيا نه، هڪڙي هٿ ۾ امام حسن، ٻئي هٿ ۾ امام حسين. انهي شهزادن کي وٺي هيئن مسجد ۾ آيا. حويلي مان نڪتا، هيئن مسجد ڏي جو آيا ته اصحابن جون نگاهون مصطفيٰ ۽ مديني واري جي هنن شهزادن جي چهرن تي نظر پئي. هي والضحيٰ وارو چهرو، هي چوڏهين جي چنڊ جهڙا ٻه شهزادا. ٽئي چهرا بي مثال. اصحابن جون نظرون انهن ٽنهي چهرن تي هجن. حضور جن کي هٿ ۾ وٺي آيا. پوء سائين جن جيڏي مهل داخل ٿيا صحابن جون نگاهون حضور جي چهري تي. سائين جن فرمايو ته ٻڌو، من احبني، جنهن مون سان محبت رکي. فاحب هذين ۽ جنهن هنن ٻنهي منهنجي ٻچن سان محبت رکي. مون سان ۽ منهنجي هڪڙي ٻچي ٻئي ٻچي ٻنهي ٻچن سان واباهما هنن جي ابي سان محبت رکي. ابو ڪير آهي هنن جو؟ ڳالهايو. وامهما ۽ هنن جي امڙ سان محبت رکي. هنن جي اما ڪير آ؟ سيدة النساء خاتون جنت. سائين فرمايو ته جنهن مون سان محبت رکي، حسن سان محبت رکي، حسين سان محبت رکي، علي سان محبت رکي، علي جي راڻي گهر ڌياڻي سان. پنجن سان محبت رکي. گهڻن سان؟ گهڻن سان؟ پنجن سان محبت رکي. پوء سائين جن فرمايو، ڪان معي في درجتي يوم القيامه جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، اهو محبت رکڻ وارو مون سان ائين گڏ هوندو جيئن هي ٻه شهزادا مون سان گڏ هوندا. محبت رکڻ وارو، پنجتن سان حب رکڻ وارو، مون سان گڏ هوندو. ڪان معي، معي، مون سان گڏ، في درجتي، منهنجي درجي ۾، جنهن جنت جي طبقي ۾ مان محمد هوندس، منهنجي پاڙي ۾ اهو حبدار هوندو جنهن جو پنجتن سان پيار. اسان پنجتن جا حبدار آهيون، ڪندا اصحابن سان پيار. اسان پنجتن جا حبدار آهيون، ڪندا اصحابن سان پيار. جنهن جو پنجتن پاڪ سان پيار نه آ، جيڪو مڃندو چارئي يار نه آ. جنهن جو پنجتن پاڪ سان پيار نه آ، جيڪو مڃندو چارئي يار نه آ، تنهن جي ڪلمي جو اعتبار نه آ. تن موذين کان اسان ڌار آهيون، اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار آهيون. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا اصحابن سان پيار آهيون. اسان ياري وارو يار آهيون، غوث اعظم دلدار مڃون. اسان ياري وارو يار مڃون، سڻو غوث اعظم دلدار مڃون. اسان پير مٺو پڳدار مڃون، اسان لوڙهي وارو سردار مڃون، اسان مشهورن وارو سردار مڃون. اسان ابو حنيفه جا يار آهيون، اسان حيدر جا حبدار آهيون، ڪندا اصحابن سان پيار آهيون. پنجتن جي محبت اسان جي هڪڙي اک آ، چئن يارن جي محبت اسان جي ٻي اک آ. جنهن کي هڪڙي هجي ٻي نه هجي، ڏجو ٿا. هڪڙي اک هجي ٻي نه هجي، ساڄي آهي کاٻي ناهي، کاٻي آهي ساڄي ناهي. آل بيتن سان پيار آ، اصحابن سان وير آ، اهو به هڪ اک وارو آ. اصحابن سان پيار آ، آل بيتن سان بغض آ، اهو به هڪ اک وارو آ. جنهن کي ٻنهي سان پيار ناهي، اهو انڌو آ، هڪ اک وارو ڪاڻو آ. پر هي سني ٻنهي اکين وارو. اسان ڦٽي ڪو ماتم ڪونه ڪيون، اسان ڪارا ڪپڙا ڪونه ڍڪيون. سبحان الله. گهڻا وري سني، سني پيء سني، ڏاڏو پڙڏاڏو سڀ سني، وري هي 10 ڏينهن ٿيا نه ڪارڙي قميص پائيندا هنن سان گڏ. الله ميلي بابا ڳالهه ٻڌو، ٿورو ڌيان آهي نه؟ جي سائين. همراهه هڪڙو هيو، هڪڙو همراهه هيو، چي سنين جو جلسو سائين لوڙهي وارن جو ذڪر ٿئي ته ذڪر ۾ وچ ۾ مريد ٿي وري ٿئي سي ان پٽا پٽي وري انهن جو سيرت جو جلسو ٿئي ته انهن جي وچ ۾ وري ماتم ٿئي ته وري ڪارا ڪپڙا وري هلي حسين جي سنين جي وچ ۾ وري سائين هندن جي هولي ٿئي نه اهو رنگ نه ٿيندو، ڏياري تي ڏياري ڏيئا کيون هندن سان گڏ. وري عيسائين جو ڪرسمس ٿئي ته انهن جي وچ ۾ ڀنگي نه ڀنگي، انهن جو مرشد لال گرو، لال گرو جو ڀنگي ڏهاڙو ملهائي ته هي ڀئي نيري پڳڙي پائي انهن ڀنگين سان گڏ ويٺا. ڪي ماڻهو چي ڀلا ميان تون آهين ڪهڙي بلا، شيعو ئي، سني ئي، وهابي ئي، ديوبندي ئي، هندو ئي، ڪولهي ئي، ميگهواڙ، ڇا آهين ڳالهه ڇا آهي؟ چي ڀا ڳالهه ٻڌو، هر ڪو چئي ٿو مان حق تي، مان حق تي، مان حق تي، ڀلا هيڏين جماعتن مان ڪا ته حق تي هوندي، ڪو ته حق تي هوندو نه، مان سڀني سان پير مان ڀريان ٿو، پوء جيڪو ڇٽو ان کي چوندس. سبحان الله. الله ٻيلي جنهن کي پنهنجي مذهب جي به خبر ناهي ته حق ڇا آهي ناحق ڇا آهي، او سني توکي مبارڪ آ تنهنجي حق واري سچ واري جماعت اهل. هڪڙو سولو دليل ڏيان نه، جنهن جماعت تي رب راضي هوندو آهي نه ان مان پنهنجا ولي چونڊيندو آهي. هاڻي سڄو پاڪستان گهم، ڪنهن به بد مذهب ۾ ولي نه ملندي، ولي سڀ سنين. قلندر سني، نالو ئي اٿس عثمان. سبحان الله. ڀٽائي سني، فرمائي ٿو چارئي چڱا چوڌار هيا هيڪاندا حبيب. روضي وارو سائين سني. سبحان الله. پورو پاڪستان گهمي آ، هڙئي ولي توکي سني نظر ايندا، ڇو ته حق واري جماعت جي مان الله پنهنجا ولي چونڊيا، اها سني. سبحان الله. هيڏي هوڏي لوڻا نه ورايو، حق واري سچ واري جماعت رب نصيب ڪئي آ، توکي ڪهڙي ضرورت آ ٻئي پاسي وڃڻ جي؟ توکي جلسو ڏسڻو آ ته سنين جا جلسا ڏس. سبحان الله. ڏهين محرم تي دعوت ڏني آ، اڄ هلي اچ قدم دلبر آباد موري ۾. توکي جلسو ٻڌڻو آ نه لوڙهي شريف تي وڃ، ديدار ڪرڻو آ نه لوڙهي شريف تي وڃ، درگاهه مشوري شريف وڃ، درگاهه الله آباد شريف وڃ، وڃ الله وارن جو ديدار ڪر، وڃ خدا جي دوستن جي دربارن تي ته فيض ملي. باقي ڪارڙي قميص پائي چئي ٿو مان حبدار آهيان، ڇا جو حبدار آهين ته پنج وقت نماز پڙهه نه، حبدار آهين ته روزا رک نه، حبدار آهين ته الله جي دين تي عمل ڪر نه، سنت ۽ شريعت مديني واري سائين جي دين تي عمل ڪر نه. سبحان الله. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله. ٻڌو حديث، ٻڌو حديث مديني واري. سبحان الله. سبحان الله. ڪتاب جو نالو آ مسند الفردوس، جلد پهريون صفحو نمبر 52. ٻيو ڪتاب آهي تاريخ دمشق، جلد ستون صفحو نمبر 127. ٽيون ڪتاب آهي صواعق محرقه، جلد ٻيون صفحو نمبر 663. ٽنهي ڪتابن ۾ روايت آ، حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري ته مديني واري سائين فرمايو انا شجرة وفاطمة حملها وعلي لقاؤها والحسن والحسين ثمرها. مون ڏي ڌيان ڪيو. سائين فرمائن ٿا، مون محمد جو مثال هڪڙي وڻ وانگر آ. مان محمد هڪ وڻ وانگر آهيان. فاطمه انهي جو ٿڙ آ. علي انهي ٿڙ جون ٽارين وانگر آ. حسن ۽ حسين انهي جا ميوا آهن. اڃا اڳتي لفظ ٻڌ نه. سائين فرمائن ٿا، انهن پنجن سان محبت رکڻ وارا انهي وڻ جا پن آهن. اهي سڀ پن آهن. ڪلهوڙو آ، ڪو چانڊيو آ، ڪو سومرو آ. والمحبون اهل البيت ورقها، اهل بيت سان محبت رکڻ وارا انهي وڻ جا پن آهن. سائين فرمائن ٿا، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، وڻ جنت ۾، ٿڙ جنت ۾، ٽاريون جنت ۾، ميوا جنت ۾، پن پن جنت ۾. جي تون اهل بيت جو محبتدار آهين، توکي مبارڪ آ. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جي حبدار آهين ته پوء تنهنجي لاء هتي هتي ٻيڙا پار آهن. حبدار آهين ته پوء توکي مديني وارو پاڻ سان گڏ جنت ڏي. پر محبت سڃاپبي آ نشانين منجهان. ائين ته هر ڪو چوندو مون کي محبت آ، مون کي محبت آ. هاڻي محبت کي ڪو سنگ تي ڪونهن ته خبر پئي هو سنگن وارو ماڻهو. ڪيئن خبر پوندي؟ محبت جي نشاني هوندي، نشاني. جنهن سان محبت هوندي ان جو اڪثر ذڪر ڪندو، ان کي گهڻو ياد ڪندو. اها پهرين نشاني آ. محبت جنهن سان هوندي ان جو ذڪر ڪندو، جنهن سان محبت هوندي ان جو چيو مڃندو، جنهن سان محبت هوندي ان جو طريقو وڻندو، ان جو فرمان مڃندو، ان جي طريقي تي هلندو. پوء جنهن جي پنجتن سان محبت آ نه، ته پنجتن جي محبت واري نماز سان. جيڪو پنجتن جو حبدار هوندو سو ضرور نمازي هوندو. جيڪو پنجتن پاڪ جو حبدار هوندو سو مسجد جو پانڌيڙو هوندو، اهو ذڪر وارو، قرآن پڙهڻ وارو، اهو چوري نه ڪندو، اهو زنا نه ڪندو، اهو شراب نه پيئندو، اهو نشو نه ڪندو. ان جي زبان تي ورد هوندو صلي الله عليڪ يا رسول الله. پڙهه پنج نمازون ساري، نه ويهه خدا کي وساري. پڙهه پنج نمازون ساري، نه ويهه خدا کي وساري. رک روزا ٻين کي رکا محرم جي مهيني ۾. رک روزا ٻين کي رکا محرم جي مهيني ۾. نا ڪارا ڪپڙا پا محرم جي مهيني ۾. امام زنده آهي، امام زنده. سڀ پرور پاڪ جا پيارا، او شهيد ڪربل وارا، تون تن جو شان ٻڌاء محرم جي مهيني ۾. تون تن جو شان ٻڌاء محرم جي مهيني ۾. امام زنده آهي، حسين زنده آهي، اهو پٽڪو جائز ناهي، نا در در ڍول وڄاء محرم جي مهيني ۾. نا ڪارا ڪپڙا پاء محرم جي مهيني ۾. او سنت ڪونه سڃاتي، تو ڀنگ سان دل آلاتي، تو سنت ڪونه سڃاتي، تو ڀنگ سان دلڙي لاتي، ڇڏ پٽڪا ۽ ڪٽڪا محرم جي مهيني ۾. ڇڏ پٽڪا ۽ ڪٽڪا محرم جي مهيني ۾. اصحاب نبيء جا پيارا، بڙا هادي هدايت وارا، اصحاب نبيء جا پيارا، هر هادي هدايت وارا، تون تن کي ڪين ڳالهاء محرم جي مهيني ۾. تون تن کي ڪين ڳالهاء محرم جي مهيني ۾. سبحان الله. جيڪو سچو حبدار آ، اهو نماز پڙهندو. خدا ڄاڻي منهنجي امام حسين پوري زندگي ڪڏهن نماز نه ڇڏي. آخري ڏهاڙو ڪربلا جو ميدان، 121 تيرن ۽ تلوارن جا بدن تي زخم، پورو جسم منهنجي سهڻي حسين جو زخمي، ۽ اهو جمعي جو ڏهاڙو هيو، جمعي جو ڏينهن هيو. اوڏي مهل پاڻ جيڏي مهل گهوڙي تان زخمي ٿي هيٺ آيا ته شمر سيني تي چڙهي ويٺو. پاڻ فرمائي ته شمر، منهنجو سينو ته کول. سينو کولي ته ڪوڙهه جا اڇا نشان، بگ جا ڪوڙهه جا نشان هيا. پاڻ فرمائي، منهنجي ناني سائين سچ فرمايو ته ڪوڙهيو ڪتو آ جيڪو منهنجي ٻچن جي خون ۾ رت موڙي. منهنجي ناني جو فرمان سچو آ. اڄ تون مون کي قتل ڪندين، پر شمر، ٿوري دير منهنجي سيني تان لهه ته مان نماز پڙهي. مون پوري زندگي ڪڏهن نماز نه ڇڏي آ. هينئر آخري وقت آ، جي نماز ڇڏيم ته مان پنهنجي بابي عليء جي اڳيان ڪهڙو جواب ڏيندس؟ مان پنهنجي امڙ خاتون اطهر جي اڳيان ڪهڙو ڪنڌ کڻندس؟ مان پنهنجي ادي حسن جي اڳيان ڪهڙو جواب ڏيندس؟ شمر، منهنجي سيني تان لهه، مان نماز فرض رب جو ادا ڪيان. اهڙي ٽيم تي منهنجي سهڻي حسين نماز ادا ڪئي، نماز نه ڇڏي. ان مهل نماز پڙهي، الله جي اڳيان سر سجدي ۾ رکي، رب جي حضور ۾ نماز پڙهندي سنان بن عمرو نالي هڪڙو بدبخت هيو، سائين جن سر سجدي ۾ رکيو، ان مٿو تلوار هنئي ته سر مبارڪ ڌڙ کان ڌار. سر پنهنجو سجدي ۾ رب جي حوالي ڪيو، ۽ جيڏي مهل امام حسين جو سر مبارڪ جسم کان ڌار ٿيو نه، ته خولي بن يزيد نالي هڪڙو شخص هيو، خولي نالو هوس، خولي خبيث، اهو سيدنا امام حسين جو سر مبارڪ کڻي ڪپڙي ۾ ويڙهي گهر ڏي کڻي ويو. ٻه زالون اچنس، هڪڙي زال پڇيس، چئي ٿي، ڇا جي کڻي آيو آهين؟ چيائين، دنيا جي وڏي قيمتي شيء آندي اٿم. سڀاڻي ڪوفي جو جيڪو گورنر آهي نه، عبيدالله بن زياد، انهي کي هيء شيء ڏيندس ته مون کي سون ۽ چاندي سان ٺاهي ڇڏيندو، اهڙي قيمتي شيء آندي اٿم. چيائين، ڇا آندو اٿئي؟ ڏسان ته سهي، اها ڪهڙي شيء تون لکائين، سون آ، چاندي آ، هيرا، موتي، ڇا آندو اٿئي؟ چيائين ته اهو امام حسين جو سر آندو اٿم. ان مائي چيو ته ظالم، توکي شرم نه آيو جو تون فاطمة الزهرا جي نياڻي جو سر کڻي آيو آهين؟ ماڻهو سون آڻن، چاندي آڻن، تون محمد. مصطفيٰ جي ٻچي جو سر کڻي آيو آهيان. مان قسم ٿي کڻان رب جي ذات جو ته اڄ کان وٺي توسان هڪ بستر تي ڪڏهن نه گڏ ٿيندس. تو جهڙي خبيث پليت سان مان ڪڏهن به زندگي نه گذاريندس جو تون مصطفيٰ جي ٻچي جو سر کڻي آئي آهين. هن اهو سر مبارڪ هڪڙو ٿانء هجي ان جي هيٺون رکي پاڻ وري خبيث ستو پر مائي ويچاري کي ننڊ نه پئي اچي. پوري رات مائي اهل بيت جي حقدار هئي، ان کي ننڊ نه پئي اچي. پوء انهي رات ٿي جيڏي مهل هي خبيث ستو نه، انهي مائي هيئن ڪيو جو اهو برتن هٽايائين، سر مبارڪ ڪڍيو. اهو سر مبارڪ ڄڻ چپن کي مديني وارو چوسيندو هو. جيڪو جيڪي ڳل مديني وارا سائين چپن سان چميون ڏيندا ها، اهي اڄ رت ۾ رنگين هيا. اهي زلف مبارڪ رت ۾ ڳاڙها هيا. انهي مائيء زلفن کي ڌوتو. امام حسين جي سر مبارڪ کي ڌوتئين، خوشبوء لڳائي، هڪڙي ٿالهه ۾ رکي پاڻ ٻانهون ادب جون ٻڌي، گردن جهڪائي، ڪنڌ نمائي، گوڏڙا ادب جا ٻڌي، سر مبارڪ جي اڳيان با ادب ويهي رهي، چئي ٿي رات ٿي ته مان ڏسان ته امام حسين جا چپ چرن پيا ۽ قرآن جي قرات جو آواز پيو اچي. جڏهن جنهن مهل رات جو بيگ خبر ٿيو، آواز آيو ته مائي ان حجري مان ٻاهر نڪري وڃ جو اڄ پاڪ روح پنهنجي ٻچي کي ڏسڻ ٿو اچي. مسافر هليا ويا ڪري موڪلاڻي پياسا سيد نه پيتائون پاڻي. سر مبارڪ نيزي تي کڻي ڪوفي کان دمشق ڏي وڃن پيا ته پوري واٽ سهڻي حسين جي سر منجهان الله جي قرآن جي تلاوت جو آواز پيو اچي. دوستو نبي جي ٻچن جي محبت قرآن سان هئي، نماز سان هئي، الله جو دين سان هئي. جيڪڏهن تنهنجي اهل بيتن سان محبت آهي ته قرآن سان دل لاء، نماز سان دل لاء، الله جو ذڪر ڪر، مسجد کي آباد ڪر، اهو اهل بيتن جي حقدار جي نشاني آهي. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ته دوستو جنهن کي اهل بيت سان محبت هوندي نه ان جي ڪڏهن نماز نه ڇڏي سگهندو، ڪڏهن الله جو ذڪر نه ڇڏي سگهندو. منهنجا دوستو اهل بيت جو حقدار ان جو ڇا وڃي مڪان ۾، ڇا وڃي ان جو نشن ۽ پتن ۾، ڇا وڃي ان جو بي حيائي جي ڪمن سان. مديني واري سائين جي ٻچڙن جو حقدار هميشه مسجد ۾ ڏسبو، ذڪر سان ڏسبو، قرآن جي سبحان الله سبحان الله. مٺا تو جيڪڏهن تون سچو حقدار آهين نه، سچي تنهنجي محبت آ نبي جي آل سان، پنجتن پاڪن سان، ته اڄ هن محفل محمدي ۾، اڄ هن ڀلاري محفل ۾ واعدو ڪر ته اڄ کان وٺي نماز نه ڇڏجي. ڇا ٿا چئو؟ نماز پڙهندؤ؟ پڙهندؤ نماز؟ ڀلا هتي سومهاڻي جي نماز سائين جن پڙهائن ته توهان پڙهندؤ؟ جي.